اوہو، چکاں پہ بے وہدی شما منا حال داتا وا۔ برو وتی ناکو بیبگرا بچار۔ اگاں لوگا ایں، بگا ابا ءَ گوشتہ ہچ جاگہ مرو، من تریں ڈگار سرا شر قربانا۔ راست گوشے، گنجی، بلے بیبگرا گوا کہ سلاہ پتا بگا، من ڈگار سرا آیاں، لوگا نیاں، اگاں ترا آیگ بی، گڑا ہمودا ڈگار سرا بیا۔ سلاہ پت، اے من ڈگارا شتا۔ ہاں، بی بی گوشی۔ من چو بیا سلاہ، تئی ناکو شتا ڈگار سرا، من وا ڈگار سرا رواں۔ جی ہو، ما مجبوریں گلہ مینے کہ ما مسئلہ شے کہ غریبیں مردیں، بغیر دگہ دندا مارا غریباں نرسی۔ شر کنے، شر کنے۔ ما مجبوریں وتی گلہ مینے وتی روزگاری کنے۔ سلام علیکم واجہ بیبگر۔ وعلیکم السلام۔ واجہ بیبگر تو شری ءَ جوڑ ئے؟ شکر الحمدللہ، ساہ کشے۔ بس ساہ ہمیچو باز ئے منی واجہ، مخلوق عالم تئی جوڑ ئے؟ شکر الحمدللہ۔ خدا ترا جوڑ کا۔ آمین با۔ واجہ بیبگر تئی گلہ ئے نہ ئے یہ سالا۔ اگاں چمے مگیپتے، بہتاور تو ہستے کشک سرا کشتا۔ ما چتو بکناں واجہ چاکر؟ آ ڈگار منی وہ کاہ نیاراں۔ دگہ ڈگارے واجہ خدا شکر کہ منانے۔ ما ہمے ڈگارو کشتا، بلکہ کاہی بچی درکیتے، پسی و دلوتی دلگوش بی۔ بیبگر یہ سالا تئی گلہ سک شر ئے۔ امید ئے کہ تو منی بہرا ایر کنے۔ الا چا اگلا۔ ما اتکگاں تیران چارگا و تئی گلہ بیبگر منی سر ہوش برتا۔ راست گوشے تو، گلہ بل برے تئی تیرا پیش دارا۔ برے۔ ہاں، برے۔ برے۔ کہیر تو گڑتگاں۔ او چتو کنیں، کشاری ہو نیارا۔ کہیراں گڑیں بہا کنیں نا۔ دوا چاکر۔ بلے۔ زیر ہمشی دوئینا۔ یکے گچے کا۔ تیر واجہ چاکر شریں تیراں تئی ہو۔ تیر ہمشاں۔ تو یکے گچے کن، پہ تئیگا من گراں یک گورا کناں، او دہکان دلویگا یک کرا کناں۔ پچہ دہکان دلوا ہوں لوٹتا من کرا تیرے۔ شرے؟ واجہ بیبگر، تیر تو کدی برتگاں؟ پارگیں واجہ، ما ہشک گوریچے نیاتکگا۔ بلے۔ ہما ٹیم من برتگاں۔ برے آ تیرا چارے۔ برے۔ یا تیر ایشے منی واجہ۔ بلے۔ ہاو، گچے کن تو۔ شر، تو یہ تیرا منی واسطہ ایر کن یک کرا۔ چوٹ تکے۔ ما وتی بچکا را دے پدا بارتے۔ شر ہے واجہ۔ شر ہے۔ ہاں، برے۔ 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 خدا سلامت کنے۔ سلامت کنے۔ بانگراں سنبھال کا۔ ہاں، ہاں، پاد ہے۔ بیا چاکر۔ یہ وہ نئے تو کو؟ کہے تو کو واجہ؟ شر واجہ، ما ترا اجازت کنا۔ شر واجہ۔ منا بازارا کار ہا، ما پدا زہرو را داں تیر یک کرا ایرے، اچھی تیر آئی با۔ شر۔ تئی باز باز مہربانی۔ مہربانی واجہ۔ شر واجہ، اجازت ہے۔ اجازت ہے واجہ۔ خدا۔ پارٹیا مخلوق درست سلام کا۔ وعلیکم السلام واجہ، مہربانی، اجازت ہے واجہ، اجازت۔ اللہ باہوٹ۔ ترا کدی تانی تو بیمار ئے؟ من واجہ 10، 15 روچ بی ڈاکٹر صاحب۔ کم ساہ کش باریں۔ ترا توکا جان ہچ نے، تو ترا پشت کو اتکگے نی۔ دفعہ پکا، کم گیشتر پکا۔ جو دل پچ نبی۔ ہاں۔ مطلب دوائی لکھا دیا۔ دوائی کستے استعمال بکن، 3 روچا تا، 3 روچا بعد پدا بیا، گڑا مطلب چارا پدا۔ تئی نام کئے؟ نام پشنبے واجہ۔ پشنبے۔ جی۔ تری دوائیاں دیاں، شنبے اسٹور بزی۔ پوزیشن چی چی ہے؟ ترا چنچو روچے تو قبض ئے؟ 3 روچے۔ 3 روچے تو قبض ئے۔ تو چی وارتا؟ پرانی وارتا۔ پرانی وارتا، گیشتر وارت۔ ترا من ترا یہ جلابا لکھن دیاں۔ اشیا سئے ٹیمبا کسے سیاہ توکا کن بوار، شرے نا؟ تئی نام کئے؟ نظرہ۔ نظرہ۔ من زاناں تو مردمے تئی بارک تو برو۔ تو نام تو کئے چور کتا؟ راج دے بلی کہتے توکا۔ ڈاکٹر بچار، واٹس نیا۔ ترا در چون تو سندے ریچس بال تو میں سرا۔ برو اودا باس، من ترا چارانی کائیں، برو۔ کجا؟ اودا تاسرا برو باس۔ تو کجا وپتگے؟ سیدھا مردم پیا بس، کچھ کپڑا تو ادا وپتگے؟ سوگی نو جانا کپتا آرستی، مردم پیچھے نہ۔ پشکا لیٹ کمو۔ شے۔ دفعہ پکا؟ شاری پکا؟ چاما وان بکاؤں نا۔ تو دن چی وارتا؟ تو پری حالای لنڈو لنڈو رہتی جان۔ ہاں، دیش نہ وارتا۔ میں لوگا مرگیا چوک تو ہمیشہ پات کو وارتا ڈاکٹر صاحب۔ تئی لوگا دن چونے مرگیا چوک تا؟ تو ای چوک پات کو وارتگا۔ من نام ہے نزانا۔ سال کے مال کے مرگے نے لوگا ٹونگا در کے بتری۔ ہمیں بیتا۔ لوگا ابابیل نے مرگیا چوک کا۔ تو دن ماری ایک ابابیل چوک گرے ورے۔ اگر ترا رکھیں۔ اللہ بٹا، اللہ بٹا، اللہ بٹا، اللہ بٹا۔ صبر تو، صبر کا، آرام کا، تو میں جیت گوڑے۔ وش بے تو۔ اللہ بٹا، نانے بچار چکے بیا۔ بیا دا، بیا، چٹی دیر برو۔ اچھی چٹی میں سر چیر کتا کیا؟ چٹی دی، وہ تو محمد کرا پیسہ جمع کر دیا۔ شما دان نہیں، مطلب برو مرچی۔ ہاں، شما ادھر نشتگے؟ من چٹی نہ داتا تو آئیے بلاش بیتگے ہوں۔ بوج میں بورتا ہی چلوا، خراب جا چلوا۔ بزی چٹیا، برو دوائیاں بگر، انشاءاللہ تو وش بے۔ تی قبض پروشی۔ یہ دوائیاں بزی، شما سئے روچ استعمال کن، شرے نا؟ سئے روچ چہ بعد، اور پدا بیا من ترا چیک کناں چاراں۔ شرے نا؟ برو۔ ڈاکٹر افسوس بیتا برو، نی حالا مریض کم بیتا۔ سرے گران دی تو۔ مردم قدرا ندانا۔ اوڑے جوان، تو جوان یہ۔